سلامتی مہرواناں، ہر کجا شادان بات ئے۔ من شمئے کستر ارمان اکبر، یک برے پدا شمارا وش اتک کنیں وتی یوٹیوب چینل ءِ تہا۔ سنگتاں، مارا باز سنگت میسج کنگا ایں، کمنٹس کنگا ایں، ما شمئے منت وار ایں، دل ءِ جہلانکی ءَ کہ شما مارا کمنٹس کن ئے۔ بلے باز سنگت ءِ گوشگ اش انت کہ ارمان اکبر، تو بلوچی فلمانی سرا پرچا گپ نہ جن ئے، بلوچی تامرانی سرا پرچا چمشانک نہ دیئے ءُ پرچا ریویو نہ کن ئے؟ سنگتاں، فلم دراہیں شوقاں، بلوچی تامر منا وا سکا دوست با، پرچا کہ من وت یک بلوچی ازمکارے آں، 17، 18 سال انت بلوچی تامران تہا کار کنگا، کسانیں ازمکارے آں، باز تامر، باز اسٹیج ڈرامہ تہا کار کتگ۔ تو بلوچی منا آدگہ دراہیں دنیا ءِ تامراں دوست تر باں، بلے اے گپ ءَ ما پدا گوشاں کہ کسے ازم ءَ زبان نہ بیت۔ وتی ازم ءِ شر کنگ ءِ ہاترا، ازم ءِ سکگ ءِ ہاترا، ازم ءِ دیم ءَ ودینگ ءِ ہاترا ٹو بی مسٹ تئی واستہ ضروری ہے کہ دنیا ءِ ہر ازمکار ءَ تو بچارے، ہر رائٹر ءَ بوانے، ہرچ فلم میکر ءِ فلم ءَ بچارے۔ نی تو وتی کار ءِ تہا یک شری آرت کت کنے، یک بہتری آرت کت کنے۔ اسپیشلی جاپنیز، چائنیز، ہندوستانی، انڈینز، تو ایشی وڑا فارسی، ہمے وڑا دنیا ءِ آدگہ ہالی ووڈ، بالی ووڈ، ہمینچو تامر کہ ہستن درست ترا چارگی انت۔ تو ایشی ءَ چہ پد کہ است تئی ایکٹنگ ءِ تہا، تئی نبشتہ کاری ءِ تہا یا تئی سوجکاری ءِ تہا بہتری اتک کت کن۔ اگاں تو وتارا چہ وت کہ در نیا، دیما نہ روئے، گڑا ایشی تہا تئی بہتری ہچ وڑیں امکانات نیست۔ ہما ریلی او ہما کتو۔ نی سنگت گپ جناں بلوچی فلم سرا چمشانک۔ نی سنگتاں، فلم، لفظ فلم کہ کئیت گڑا فلم ءِ تہا فلم ءِ دراہیں لوازمات مان بہ باں، فلم فلم ءِ وڑا بہ بی، آئی دراہیں ضروریات پورا بہ باں، فلم ءِ راہ ءُ راہبند فلم ءِ ٹریک ءِ سرا بہ بیت، گڑا فلم ءِ گوشگ بی۔ نی آئی سرا گپ بیت۔ ہاں، نزوری کاینت، نزوری ہالی ووڈ، بالی ووڈ فلم تہا ہم کاینت، نزوری ہچ مسئلہ نہ، نزوری اتک کت کناں، بلے ہما راہ ءُ راہبند ءَ بزانے، گڑا یک فلم ءِ فلم ءِ گوشگ بی۔ چونکہ مرچی باندا ہر یکے موبائل ءَ گوں مئے وڑا است، یوٹیوب ءَ ویڈیو بنائینی یا ٹک ٹاک ویڈیو بنائینی، ایشانی سرا چمشانک ءُ ریویو دیگ نہ بی۔ من سرپد باں دنیا توکا گرانتریں کار فلم میکنگ انت۔ فلم میکنگ دنیا ءِ گرانتریں کاراں تہا یک کارے۔ سنگتانی گوشگ انت بلوچی تامراں سرا پرچا چمشانک نہ دیئے، ہمے وڑا سنگت من گوشگا اتاں کہ چمشانک فلمانی سرا دیگ بی۔ فلم فلم بہ بی۔ چونکہ تئی گوشگا، منی گوشگا، آئی گوشگا ہر گوک نہ بیتیں، یا گوک پس نہ بیتیں، یا پس شادو نہ بیتیں۔ مطلب اش انت کہ ہر یکے وتی یک اسٹیج، وتی یک جاگہ، وتی یک مقام، وتی یک نام ہے۔ فلم کہ فلم ءِ زمرہ ءَ کئیت، فلم ءِ دراہیں لوازمات آئی توکا پورا بنت، گڑا فلم ءِ گوشگ بی، آئی ءَ مردم چار ہم و آئی سرا گپ ہم جننت۔ نی لہذا بلوچی بتلے کہ اشتر ءِ دزی کنکنزی نہ بیت۔ تو کہ فلم ہم بنائینے، پدا فلم ءِ راہ و راہبند ہم نہ زانے، گڑا اے وڑ بیت کت نہ کن۔ مرچی سنگتانی یک فلم است سروتگ، آئی لنک من سینڈ کتگ، تو کوشش کنے ہمائی سرا ریویو بھی دیے اور فلم ءِ بابت کمو گپ مرچی الم جنے کہ فلم ءِ بنیادی لہتے راہ و راہبند آئینی زانگ مئے واسطہ المی۔ اگر تو فلم میکرے ئے، تو کہ فلم ءَ جوڑ کنگا ئے، گڑا اے چیزانی بیگ تئی توکا لازمی ہے۔ بچار نزوری واسطہ، بلے نزوری ءَ تو مزانے سمجھا کہ تو زانگ ءَ ہم کنگا ئے، گڑا نزوری نہ، ایشی ایش کہ تئی توکا ٹیلنٹ نہیں کہ تو تامرے جوڑ کت بکنے۔ مرچی لہتے گپ جنے، پدا فلم سربتگ سرا۔ سنگت، یک تامری یک بنیاد، یک تامری یک فلمے بنیادی لوٹ چی بنت؟ پلاٹ، قصہ، اسکرپٹ، آئیں ڈسکس نہ کنے، آئینی واسطہ دگہ یک روچے الگ یک ویڈیو بنائینے، اسکرپٹ چون نبشتہ کنگ بی، چہ پیم نبشتہ کنگ بی، آئی راہ و راہبند چی، آئی سرا الگ یک روچے یک ٹاپک سرا، ہما ٹاپک سرا یک روچے ویڈیو بنائینے گپ جنے۔ بلے مرچی گپ جنے کہ مئے بلوچی تامران تہا یا کہ ما کہ سنگت تامر بنائینے، اشتاپ جا لہتے چیز ہستاں۔ اسکرپٹ شر بیگ سکا ضروری ہے۔ اگر اسکرپٹ نزور بی، چونکہ بلوچی فلم ما دو سئے چارتا، آئینی بجٹ سک باز ہیں۔ چونکہ زراب فلم بھی بیتے یا کہ تئی دودا فلم بھی بی، گوشگ بی سینماٹک لیول بنتا، زبردست، آئی توکا ہچ چیزے کمی نیست، بلے اسکرپٹ نو، قصہ نہیں۔ قصہ شر بی نہ بی، دگہ مسئلہ، بلے ٹیکنیکل حوالے لہتے معاملات ہستا کہ آئینی بیگ، آئینی شر بیگ، آئینی زانگ ضروری ہے۔ تو یک فلم میکنگ، فلم میکرے ئے۔ اسکرپٹ تی بیت، اسکرپٹ ءَ چہ مستریں بار، اسکرپٹ ءَ پد تی کاسٹنگ ہے۔ کارستانی چناؤ یا کارستانی گچین، ایشی بیگ، ایشی زانگ تئی واسطہ المی ہے کہ کجام کارست تو کیا دئیگا ئے۔ ایشی تہا منی کرا زرے بھی ضرورت نہیں، ایشی تہا ٹیکنیکل معاملات ہم ضرورت نہیں، ایشی تہا دگہ مزنی برزی جالی کسانی ہم ضرورت نہیں۔ ترا یہ زانگی ہے کہ پیریں مردے، 70 سال عمر ہے، آئی سئے نماسگاں، چار کڑاسگاں، پلانی پلانی ءَ، انچو انچو شی ایج بہ بی، انچو شی اے وڑے گد انچو پوشاک بہ باں۔ تو اے عمر ءِ مردم تئی پٹگ تئی واسطہ ضروری ہے کہ تئی کارست ءِ لوٹ ہے، تئی قصہ ءِ لوٹ ہے، تئی کردار ءِ لوٹ ہے، اے تئی سرا ہے۔ اے ٹو بی مست ترا زانگ لوٹی کہ من کردار ءِ چناؤ چون بکناں، کارستانی چناؤ چون بکناں۔ ایشی واسطہ زر و مال ءِ ضرورت نہیں۔ و ہمے واسطہ ایشی ءَ چہ پد کسے اسکرپٹ ءَ تو زیرے، اسکرپٹ تہا یک بارے کئیت، آئی ما شما درست زانے فلم میکر ءِ بیگ لازم ہے کہ ما شما ایشی بزانیں۔ ایشی بیگ ایش کہ ترا اے ضروری ہے کہ اسکرپٹ، اسکرین پلے چو بنائینگ بی۔ اسکرین پلے من سرپد باں کہ یک اسکرپٹ یا یک قصہ یا جان ہے، آئی بون میرو یا ریڑھ کی ہڈی تو اے گوشت کنے۔ پورے قصہ یک نیمے، اسکرین پلے یک نیمے، اسکرین پلے ندارہ کشی۔ کارستاں نندگ پادئے کجا رواں، کئے چہ پیم کجا، چونیں لوگے، چونیں جاگہے، چونیں، پدا ایشیا بعد تئی گیٹ اپ کاینت۔ گیٹ اپ سے بیگ بھی باز ضروری ہیں۔ یک کماشے، کماش کہ استے چار چکے پتیں، تو آئی ریش جنگ تئی پرز ہے کہ تو آئی ریش بجنے، آئی گد، آئی پچ، پوشاک چو ببا، گیٹ اپ فلم واسطے چو ضروری، ای ترا زانگ ضروری ہے۔ اور ہمے وڑا یک گاڑی ہے کہ تو ڈرائیوری ءَ دئے، یا شریں ڈرائیوری ساتھ ساتھ یک شریں ڈرائیورے و ہست کہ آئی گاڑی گوں گاڑی چلائینگ ءَ و شر ہے، بلے آئی ءَ ابید کبھی کہ راہ و راہبنداں بزان کہ منا گوادر ءَ چہ درائیگی تربت ءَ روگی، راہ کجا رو؟ اے نہ کہ کارواٹ 0 پوائنٹ ٹنکا دیم پہ کراچی بجائے تربت ءَ کراچی ءَ روتے۔ ڈرائیورے و شر ہے، گاڑی چلائینگ زانگ ءَ، بلے راہ ءَ زانگ ءَ نہ۔ تو ڈائریکٹر ڈرائیور ءِ کارا کنگ ءَ، ڈائریکٹر فلم ءِ جان ءِ، ڈائریکٹر ءَ کہ قصہ رسیت ءَ، آ ایوک نہ کہ ڈرائیونگ بزان، آ راہ ءَ ہم بزان، کجام راہ ءَ من روگی، آ دوائیں کیمرہ اینگل ءَ بزانتے، راہ و راہبند ءَ بزانتے کہ چہ وڑ کجام سین من کجا کریئیٹ کنگی، کم سے کم فریم ءَ بنائے و بکن۔ آ لازم نہ ترا کستے ریڈ کیمرہ گون بی بی، نکون گون بی بی، کینون گون بی بی، بازیں دنیا تا فلم بنتگا کہ موبائل سرا شوٹ بیتگا، آیا کسے دنیا مستریں ایوارڈ برتا۔ لازم نہ کہ تکنیکلی حوالے تی فلم انچو مزن نہ بی، اسٹرانگ نہ بی، لازم نہ۔ چو گوستگیں روچ شاہ رخ خان فلم ما چارتگا پٹھان۔ پٹھان یک انچیں فلم تکنیکی حوالے موشن شریں شریں فلمانی، شتر شتر فلمان تو یک مقابلہ کنگا ہے۔ بلے اسٹوری چی ہے؟ نل، زیرو۔ کمائیتی 1500 کروڑ، 1000 کروڑ پلس کمائیتی، بلے اسٹوری چی؟ ہچ نیست۔ آئی تو شاہ رخ خان حوالے، تکنیکی حوالے فلم سک باز زبردست ہے۔ ہرچ حوالے فلم زبردست ہے، اسٹوری نیست ہے، ازمکاری کسا نہ کتے چوڑے۔ درائیں گپانی سرا یک روچے تفصیلاً یک ویڈیو بنائینے، تفصیلاً گپ جنے، فلم میکنگ ءِ، کیمرہ تکنیک سرا، ازمکاری سرا، درائیں گپاں یک ویڈیو تر، پرچہ کہ ویڈیو سک باز مزن بیتے۔ تو سنگتاں، اے نزوری ہما مردم ءِ کہ آ نزانت یک کارے کنتے، او بی جی ایم اسپیشلی فلم ءِ ہاترا بی جی ایم، بیک گراؤنڈ میوزک، مئے بلوچی تامران تہ یا کہ ما شما سنگت مرچی باندا بنائیں میوزک ءَ بچار، ما ٹک ٹاک ویڈیو کسے زیرے یا اسنیپ چیٹ میوزک ءَ زیرے یا کہ یوٹیوب ٹرنگ درنگ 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 درنگ، اے چی ءَ؟ مطلب اش کہ مارا انچو کریٹیویٹی نیست کہ یک میوزک میں کریٹ کت بکنے، یک میوزک شریں جاگہ چ بزیرے مان بکنے۔ تو اے نزوری میں جندے گا، اے نزوری کستے انچو بلے نزوری نیا، اشاں تو آرام سرا کشت کت کنے، یا تو اینگلانی پرک زانگا نہ، یا تو کلر گریڈنگ زانگا، بلے چاہے موبائل سرا کستے تو ویڈیو شوٹ کتا۔ انچو کہ من موبائل سرا شوٹ کناں، منا کیمرہ گون نہ، بلے ایشی کلرنگ تو بزان، یک فلم بنائینگ ءَ تہ اے زانگ لوٹ کہ فلم مجاز چی ہے، فلم تب چی ہے۔ و ہمے واسطہ موشا سنگت یک فلم جوڑ کنگ ءِ ہاترا ساری ساری ترا سک باز فلم، سک باز سیریز چارگی۔ بلوچی فلم انچیں ہستے کہ مثالی فلم آ کہ آئین تا استاد انور غلام فلم آ بزیر یا کہ ڈاکٹر حنیف شریف صاحب فلم ہمچو کہ کتا، مطلب سلام ہے۔ ای فلم آ تکنیکی حوالے برو بچارے، ڈائریکشن آ برو بچارے، قصے آ برو بچارے، تاکہ معلوم بیتے۔ کمالان بیبگر آ بچارے، شاکر شاد آ برو بچارے، ڈاکٹر یونس حسین آ برو بچارے۔ اشان کتگیں کار مثال آ کہ فلم چون جوڑ بیتے۔ باز مردم نوانی، پرچہ مئے کرا انسٹیٹیوٹ نیست، مئے کرا ادارہ نیست تو فلم میکنگ بیوانے در بیائیں۔ بلے ہمے کار کہ مئے دیما اشان کم سے کم ما سکت وہ کنے کہ ازمکاری چون بیت، ازمکاری تا بہتری چون آرت کت کنے۔ عبدالوحید شوہاز مند سنگت ء، اشانی فلم ما چارتگ سربتگ۔ ای فلم ما چارتگ، فلم تو ایوک یک چیزے من دوست بیتگ کہ لب و لہجہ، آ علاقائی لہجہ من سک باز دوست بیتگ۔ ہر یک نیچر ایکٹنگ کنگا ہے۔ اشتا ہچ ملاوٹ نیست، ہر یک نیچر ایکٹنگ کنگا ہے، آزاتانہ ایکٹنگ کنگا ہے۔ فلم میں تکنیکی حوالے میں گپ نہ جنا، قصہ بیتیں، قصہ ایوڑی قصہ میں کرا سک باز بیت، قصہ سر گپ نہ جنا۔ فلم میرے یوٹیوب ہے، اسے ضرور بچارے، کمنٹس ہم بکنے، سنگت دلبڈی بھی دیے۔ بلے یہ سنگت یہ گپ ہم بزانے کہ کار کنگے ہاترا مزید سکے ضرورت ہے۔ مارا باز دیما روگی، مارا باز کار کنگی۔ اچو گوشاں بلوچی فلم بچارے، بلوچی فلم دلبڈی بھی دیے۔ اگاں ما بلوچی فلم بچاریں، بلوچی فلم دلبڈی دیں، وہ شر ہے، پرچہ ما وت ازمکار ہیں۔ بلے یہ گپ زانی کہ ہما مردم دلبڈی دے گئے، آ وتا وت ہم دلبڈی بدن، گیشتر محنت بکن، گیشتر بسکی کاراں تو بہتری بیاری۔ انچو کہ دنیا دگہ فلم روانا، فلم دنیا دگہ تامر روانا دیما، ہمے وڑے ما بھی برو، یعنی ما ای پیزا چہ در بیائیں، نی یک اسٹیپ ما دیما برویں، پرچہ کہ مارا قوم دلبڈی دے گا، ما قوم ء شرتریں چیز پریزنٹ بکنیں، پیش بداریں۔ ای بھی مئے اخلاقی فرض بیتے۔ او سنگتانی فلم منا دوست بیت، من چارت، من کہ گپ جت تکنیکی حوالہ ہمینچو پشتا من گپ جتگ ویڈیو تا، ای سنگتی گپاں کہ چارا، آ وہ محسوس بھی فلم تو نزوری چی بیتا، کمزوری چی بیتا۔ فلم مستریں بار اسکرین پلے۔ اگر اسکرین پلے تی شر نہ بیت، فلم تی شر نہ بیت۔ سلامت بات، دیما ویڈیو پدا ہمے گپاں کنٹینیو کنیں۔